السلام عليكم، شلونكم شباب؟ ان شاء الله بخير. وياكم على العراقي من قناة 2011، وياكم حلقة جديدة من سلسلة العاب الرعب القصيره. هاي طبعا العاب رعب خفيفة قصيره، يعني مثل اللي انا دا اسويها، بس اللي انا دا اسويها انا محمد العقابي هي 40 دقيقه، هاي لا تقريبا 10 او 15 دقيقه. على كل، العاب رعب قصيرة خفيفه، هواي امريكان يحبوها، هواي اجانب، بس احنا للاسف لما احنا نسوي لعبه كلهم يقولون لعبه تعبانة ولعبه ما ادري شنو ما ادري شنو، يعني كيف احنا سويناها؟ بس لو الامريكي يسويها، لا، لعبه قوية ورهيبه top. على كل، شو نسوي؟ بس يعني المهم، بس الحمد لله والشكر، الاغلبية جيدين، يعني يدعمون ويساعدون، لكن بعض الناس للاسف الشديد لو تسوي لك God of War 5 هم يحكي عليك. هاي مع العلم اللعبة بعد ما خلصانه، بس دي لعبه قصيره. المهم، ما اطول وياكم، خلينا نبتدي اللعبه. هاي لعبه رعب قصيرة اسمها Hotel Resident او ما اعرف شنو. دسنا play game. شو ما صار شيء. okay، بين الوقت اللي بين الوقت الساعة 2 و3 هناك بعض ال reportات، اللي هو يعني تقارير عن single gun shot heard from the hotel. اكو طلق نار سمعوه بفندق، لذلك راحوا النار، راح هذا الشخص اعتقد. اشتعل هبل. okay، اني وما ادري وين شعب بريج. okay، ماكو شي، ماكو شي لحد الان، سلامات. okay، ما نقدر نركض، ما اعرف ليش. طبعا هاي وسيلة يخلون واحد ما يركض، ليش؟ حتى لا يتعبهم بالبناء. انا اصلا استعملتها. اكو ضوء هناك دا يطوي يشتغل. سلامات، الوضعية مو سلامات. اكو ورقة هناك، خلينا ناخذها ونقول يا رب. شنو هاي؟ How did this happen؟ كيف هذا حدث؟ Not how it was meant to be. We are meant to get married. احنا هذا ليس المفروض ان يحدث، يجب ان نبقى كان من المفترض ان نتزوج ونبقى معا، لكن انها ذهبت. اين ذهبت؟ ما اعرف شو. خرب هبل. طيب، خرب هبل، ورقة فارغة. شو السالفة؟ ان شاء الله بيها جني. ادري لعبة رعب، ايش يخلي لك ديك؟ شنو؟ فد ما فد اكو هوا قدام. خرب هبل. لا لا لا، اكو فد قرن قرن قرون اثنين. هاي شنو؟ شنو هاي؟ اكو ظلمة ابتلعتني. هاي جاهد يبكي، قام يخوفونه حتى بالجاهل. لي hello، ماكو ما ثاني، بس شيء بس نبض. ان شاء الله ذاك فطين. خلنا على هاي الطاولة. هلا ابوي، مفتاح. شنو؟ وين وين؟ خرب ان اكو حايط يندفع. افلت. shit، متت؟ نعلتت؟ اعتقد متت. اي والله شباب متت. لازم اخذ المفتاح وافلت. okay، يلا مو مشكلة، هسه نعيد، هسه نعيد. بس شنو الملاعيب العيد؟ يعني حايط دفعني شي متت. ادري حايط طالع من اشواك. شو السالفة؟ ما اعرف. الفنادق اللي بعض يخلق ضغط يشتعل، كل الفيكات اريد استعملها، بس لا، حسوي شغلات بعد اجدد. محمد، انا ومحمد البارحة اشتغلنا على المشروع، شغلات ضفناها، راح تطلع اللعبة top ان شاء الله، بس راح تاخذ وقت، يجوز تتاخر عن الموعد اللي وعدناكم به. okay، راح ناخذ الورقة وراح تطفى الكهرباء، راح يجينا فد شيء من هناك. شنو؟ نفس. okay، انفتح انفتح، مبينة عندنا هاي اللعبة. اي، اكو فد هنا مثل التراب، ما ادري شنو. غلس غلس، عادي عادي تصير. والله اكو فد قرون هناك تطلع لي. غلس، عادي تصير باكبر العائلات. ها، بشرفي بشرفي فد شي، يعني الاجواء حلوه، مع العلم اللعبة كلش خفيفة وصغيره بسيطه، والناس مع ذلك يعني من حملتها موقع لها وناس حبوها وهذا. okay، انا دا اسجل على ال Epic لان طاق. لا، هي مواصفات اللعبة طبيعيه. اوه، شغلوا الكهرباء، المولد شباب، المولد، يا الله. وين افوت؟ لا لا، افوت بالضوء احسن لي، مو احسن؟ okay، اسرع من هناك. شوف ايش ما يطلع لي، تتدبر تتدبر تتدبر، يا الله. خذ المفتاح وافلت افلت افلت. هاي هذا الباب يمكن. اي زين زين، كان جعصنا من كل الجهات يجي الحائط. لا صوت، خليك بعيد خليك بعيد لك. Finally silent. okay، في الاخير صمت. شو السالفة؟ هاي تغير الاثاث، اعتقد المفروض ما طب الظلمة. لا شباب، الوضعية لك فطين. شنو؟ خير سالمين؟ ترى دير بالكم، اللي يسويها شغلة ازعل منه. يقول هو جاي. افلت افلت افلت، اركض اركض خويا حمدي، اركض خويا حمدي، بص بص، يلا حمدي اركض اركض حمدي، حياتك دوك حياتك دوك حمدي، اركض اخوي حمدي، ركضت. خرب منه، شو اللوصت بشرفي. اركض اخوي حمدي. يا ابويا ها خير. شنو جرس مالك؟ لعب بالجرس. okay، حدق الجرس وفلت. شنو حنقطع القايش؟ والله العظيم حسيت منخو ادري شنو الحين، صفر. شو السالفة؟ لاصت بشرفي، لقد لاصت شباب. الحين ارجع ارجع. اخوي حمدي، اخوي حمدي، اخوي وينك؟ ما اطلع له يجي هبل. لك هذا طلع مو قرن، طلع عنده فد شيء. هذا الضوء يحميني، راح يطفى الضوء، راح ننعرس. يا عمي ما اطلع، يا شنو هيتك من له؟ خبرته ما اطلع. 666، اي ادري، اي على علامة الشيطان. ما ينشاف. اخاف اطلع. نعلع. خطيه مات الفار مالت 2013، يقول في ذكرى الفار مالتي يطب مرض، هو فار. تحكي صدق؟ تشاقر تحكي صدق؟ قبر لفك ولف شافك. على كل شباب، رابط اللعبة في ال description، اللي حاب ينخرع او يخرع صاحبه يقدر يخرع في ال description. مع السلامة.